салом дӯстон ва ҳаводорон, ин лаҳза дарси чоруми омӯзиши забони англисӣ аст аз рӯзномаи хатлон. манзури шумо. ин дарс мо дар доираи ҷонишинҳои шахсӣ, яъне personal pronouns суҳбат хоҳем кард. ҷонишинҳои шахсӣ дар забони англисӣ инҳоянд: I мешавад ман, you шумо, we мо, яъне шакли ҷамъ, they онҳо, he вай мард, яъне ҷинси мардона, she бошад вай зан, яъне ҷинси занона, it он, яъне ашё ва предметҳоро ифода мекунад. мисол: I am a teacher. I am a teacher. яъне ман муаллим ҳастам. Ки ман. خب you شما در زبان انگلیسی که تنها کلمه شما موجود است، چنانکه که در زبان تاجیکی ما داریم تو و شما، در زبان انگلیسی این تنها شما ترجمه می شود، یعنی شما. مثال: you are a doctor. You are a doctor. یعنی شما دکتر هستید. We ما. We are students. We are students. ما دانشجو هستیم. They آنها. They are pupils. They are pupils. یعنی آنها طلبه مکتب هستند، مکتبچه. خب he وای مرد. He is a vet. He is a vet. یعنی وای دکتری حیوانات است. She is Madina. She is Madina. یعنی وای دختر مدینه است. It is a book. یعنی این کتاب است. این جانشین‌های شخصی را در دفترهای خود می‌نویسیم و در این قسمت باشد حاضر از شما یک پرسش می‌گذارانیم. برای در خاطره شما مستحکم موندن بیاید یک بازی می‌گذارانیم. در اینجا رسم‌ها پیدا می‌شوند. به رسم‌ها توجه کنید و بگویید که آنها با کدام جانشین اشاره می‌شوند. رسم یکم با کدام جانشین اشاره می‌شود؟ I یعنی من. دیگر you یعنی شما. رسم دیگر we یعنی ما. دیگرش they یعنی آنها. خب دیگر he یعنی وای پسر. دیگرش she یعنی وای دختر. و آخران it یعنی وای حیوان یا که آن اشیا. خب آفرین، فکر میکنم که این درس رو به خوبی حفظ نمودید و تا درس های دیگر شاد و خرم بمانید.